هاڻي ڇا ٿي چئين هيڏي ڪاڏي ٿي هلين؟ ها مان هتي ڏاڍا ٻڌو آ ڏاڍا امپورٽيڊ ۽ ڏاڍا سٺا مطلب نه پائيدار پراڊڪٽ ٻارن جا پراڊڪٽ هوندا آهن لائيڪ ٽوائز کلونا ڊال سائيڪل ڪار اچو. بشيري ڪيو ته عذاب ٿي خدا جو قسم آ. واٽ ا شاٽ. هاڻي تون ٻاهران جو وٺندينء. مون کي نه ٽوائز وڻندا آهن اگر پراڊڪٽ سٺو هجي نه لائيڪ ٿائي جو پراڊڪٽ هجي يا مطلب هي ڏسو نه. نه پوء تنهنجي لاء مان جيڪو آهي سو رانديڪو گهٽ آهيان. پوري شڪارپور ۾ نه ڪوئي اهڙو شاپ نه آهي. هيڏي ڏس هي تو وانگي هلي ٿو نه. هلي ته اٿو ته مان به ته هلان ٿو نه توسان. او سو ڪيوٽ هي ڏسو ڪيڏو ڊوگي پيارو آ مطلب برٿ ڊي هجي مان ان جي پريا جي برٿ ڊي هجي ۽ پريا کي مان هي ڏيان ته ڪيڏو خوش ٿي ويندي. اهو صحيح آ برٿ ڊي پريا جي ملهائينداسي پوء جڏهن برٿ ڊي اچي ته وٺنداسي نه چري حالي هن کي رک پر ٻيو ڪجهه ڏسون ٿا تون ٻه ڏينهن اٿس برٿ ڊي ۾ اونلي ٽو ڊيز هن کي پيڪ ڪرائيس هڪ هي اڇا توکي ٻي ڳالهه خبر آ ته هنن جي نه پرائس به ڏاڍي مناسب آ پرائس به ڏاڍي مناسب آ يقين ڪيو مان ڪو اهڙو کلونو ٿي ڳوليان جيڪو تنهنجي مهانڊي هجي. هاڻي بيهه ٻه منٽ اتي ئي بيهه چپ ڪري ٻه منٽ. ڇو آزار ڪيو ٿي. هيڏي اچ نه ايڏي ڪاڏي ٿي وڃين. مان ڏس مان هڪڙي هيڏي اڳتي به پيا آهن. ڏسڻ ته ڏي نه ڏسڻ ته ڏي نه ڪهڙو ڪهڙو ائي ڏس فتو وانگي منڍي اٿس نه. نه اهو تون ائين آئيني ۾ جهلدين نه ڄڻ ائين لڳندو ڄڻ تون بيٺي آن. نه مان ها مان مون جهڙي به پراڊڪٽ هتي ڊيفينيٽلي هوندو. I am sure wait wait baby wait wait. ڪري ڇا ٿي؟ يس ڏس ڏس ملي ٿو ڪيڏا سٺا پراڊڪٽ پيا آهن ڏيڍا مطلب ڪمفرٽيبل تون معنيٰ شادي کان اول ائين هوندي آهي نه لائڪ مان هاڻي به هاڻي به ائين اڇا اڇا ٻيو هي ٺيڪ آ هي مان هن جي برٿ ڊي تي ڏيندم هن کي ڇا نالو اٿس جنهن جنهن ڇوڪري جو ٿورو هٿ هيئن آهي سميرا سميرا کي ڏيندم. ڀلا سڀني جو ٺيڪو کنيو ٿي ڇا؟ يس مان هن دڪان تان پوري ون ليک جي شاپنگ ڪري ويم. گهڻي جي ڪندي شاپنگ؟ لک روپيو بس. پاڙن پٽي لک روپيو. آڪڙو نه لڳو ئي چوويهن جو. لک روپيو ته ائين ٿي ڏئي ڄڻ جيڪو آهي هتي مان جيڪو آهي پڻي گهرو مڙي آيو هي به وٺ. رک پرايو مال بس وڃي ٿي جيڪو هڻ هڻان ڪندي. اڇا ڏسڻ ته ڏي هيٺ اي واو هتي ته هاڻي وري پرسيون ڏسي ڇتي نه ٿي جائين. بي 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 هتي ته مطلب لائيڪ اگر ويلنٽائن ڊي آ يا وري مطلب ڪنهن پنهنجي سٺي پياري پرين پياري دوست کي اگر اسان گفٽ ڏيون ته هتي ته اهي شيون به آهن. ڪري ڇا ٿي مان جويلري به آهي اي هي ته صفا تنهنجي مهانڊي آ پپو. اڙي آستي ته پر نقصان نه ڪري. الي لي گلي مون جي ڪو گيتي گيتي نڪ ڏس سيم ٿنگ سيم ٿنگ واو هل اهو وٺون ٿا اڇا ڪارڊز به اٿو واو ها ها هيپي برٿ ڊي جي حوالي سان اڇا ٻيو ڇا وٺون اڇا ٻيو واچ به آهن هنن وٽ اڇا واو ليمپس به واو فلاورز به يار اسان شڪارپور ۾ ته ڏاڍي سهولت ٿي وئي ايڏا سٺا ايڏا امپورٽيڊ پروڊڪٽس. هاڻي ڳالهه ٻڌ ها توکي مان هل ته لکي در تي قلفي فالودو کارايان ٿو هن مهرباني مان نه کائيندم فالودو کائي کائي نه منهنجو صفا ارواح پاڙن پٽي ڪڍي چوڻ به جلدي اچ مان گاڏي ۾ ويهان ٿي جيڪي جيڪي شيون چئي ٿي مان اهي جلدي پيڪ ڪرائي اچ. مان کي پيڪ بيڪ ناهن ڪرائڻيون مان وٽ ايڏا پئسا ناهن بس حڪم ڏئي هلي ٿي وڃي گاڏيء ۾ ويهان ٿي پيڪ ڪرائي تنهنجو ڪهڙو ڪم آهي جو وچ تي بيٺو آهان اتي ويهه ويهه هتي. تو جهڙو آ مئا واقعي. بس ڀاء لڳي مان ڪجهه ناهي وٺڻو. ڀاء ڪجهه پسند نه آيو؟ نه استاد ڪجهه پسند نه آيو يار. پوء ڪجهه وٺڻو نه هيو ته پوء ڇا جي لاء ٽائيم ضايع ڪيو؟ بس الا پتو هن بشيريء کي اها گيلي آئي نه ته وٺان هلي. مان وٽ پئسا رکيا آهن جو وٺي ڏيندومانس.